عجیب ہے۔ ادا ہم اے روایت، ما روایت ہمدپ و ہمرنگ ہے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اول فرمان کن، ہستی نہ بدن، چی کہ ہستی۔ عرض کنگ بو کہ اگر نیستی ہچ چیز، فرمان کو برو محنت بکن، پٹ و ادا پچن۔ کسی آ کہ ہمت بوت و میاری نہ کو، آ گژنگ نہ بی، لنگڑ و ہمشام نہ وپسی، آئی دست خالی نہ بی، آئی جیب و کیتو بے برکت نہ با۔ محنت لوٹیت بس۔ عرض کنگ بوت کہ اگر نیستی، گڑا فرمان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ یک مردمے کہ چیر ترتا ہمائی دستا بگر۔ کجام یک پیمے کہ چیر ترتا، دشمنی ء، حالاتی ء، واقعاتی ء، آئی دستا بگر، آئی ہمراہ بو، آئی سفارش ء بکن۔ کسے نیست کہ قیمتی مہ بیتی چاگرد ء تہا۔ بلے ہما حالتی کہ چاگرد ء تہا من و تو ہر کہ بہ بے، مارا وتی قیمت ء حال معلوم بہ بی۔ یا رسول اللہ، اگر اے کارا کرت نہ کنے، قال فلیعمل بالمعروف، اے کارا کرت کنے، نیکیں کارے مردمانا حکم بدے، تلقین و ترغیب بدے، ہشکا منند و اے نیکیں کارے سکین و ترغیب دے ہم پہ اے نیتی مکن کہ مردم متاثر بنت و منا چاشنوی دستا دیا۔ ہاں۔ مردم خیرخواہی طریق تمام شرطاں تہ کنگی ہیں۔ صدقہ بدے، نیستت برو محنت کن، نیستت برو بزگیں مردمی دستا بگر، نیستت گڑا نیکین سکین و دلبڈی بدے و چہ بدین مردمان بدار۔ کوشش کن۔ اے چیزا میار مکن کہ مردم چی گوشن باریں۔